السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں حجاب زہرا، تساں بھل ڳئے ہوسو میں حجاب زہرا، کیونکہ میں اتنے ݙینہہ بعد اڄ ولاگ سٹارٹ کیتی کھڑی ہاں۔ اتنے ݙینہہ ولاگ کیوں کائنا آئی، او وی تک ݙسیندی ہاں۔ ذرا صبر کرو، حالی یونیورسٹی دی تیاری کیتی کھڑی ہاں۔ یونیورسٹی ڄلدے سے، اتھاں تہاکوں پاپا دیاں پریاں ݙکھیندی ہاں۔ پاپا دیاں پریاں نال ملوا شلوا تے تہاکوں سارے حال احوال ݙیندی ہاں۔ فی الحال ڄلدے سے یونیورسٹی۔ یونیورسٹی ونڄݨ کولوں پہلے جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ چلو۔ کیا؟ اور آپ بہت اچھی ویڈیوز بناتی ہیں، اسپیشلی آپ کے ساؤنڈ ہمیں ہنسوانے کے لیے مدد کرتی ہے۔ یہ جی میرے فین کھڑے ہیں، میں یونیورسٹی جا رہی تھی، مجھے میرے فین مل گئے تھے راستے میں۔ ویورز، پہنچ ڳئے سے یونیورسٹی۔ یونیورسٹی پہنچ ڳئے سے، اڳوں ݙیہدے سے کیا صورت حال ہے۔ صورت حال ایویں ہوسی، میری فیورٹ ٹیچر ہے، جیندی میرے نال ڈھیر بݨدی ہے، میری ہوندے نال ڈھیر بݨدی ہے۔ تے پتہ نہیں کلاس اچ آوݨ ݙیندی ہے، بھاویں نہیں آوݨ ݙیندی، ڄل تے کلاس ݙیہدے سے۔ یہ ہے جی ویورز ہماری کلاس، پتہ نہیں آئی ہوئی ہے کہ نہیں آئی ہوئی۔ کائنی آئی، کائنی آئی۔ السلام علیکم۔ کائنی آئی میری فیورٹ ٹیچر، حالی سکون ہے۔ اچھا ویورز، میم تاں حالی آئی کائنی، اساں ڄلوں ٻاہروں ٹر پھروں، گھم گھما۔ اے ݙیکھو، اڄ سوار دی ݙیہاڑ ہے، سوار۔ تے میں آئی ودی ہاں بغیر یونیفارم دے۔ اماں سئیں میرے نویں کپڑے گھن آئے، نویں بوچھݨ شوچھݨ۔ میں آکھیا اے نہ پاواں تے ول تھی نہیں سڳدا۔ تے اڄ ہے میری فیورٹ ٹیچر the lecture, first lecture. حالی تک او آئی کائنی، انتظار ہے۔ جے تک او نہیں آئی، میں آکھیا چلو تھوڑے جیہاں تہاکوں پاپا دیاں پریاں ݙکھا گھناں۔ پتہ نہیں میم کیڑھے ویلے آندی ہے۔ چھوہریں کوں میسج کیتا تاں ہیسے، جے ویلے میم آوے ساکوں ݙس ݙیوے۔ اے ݙیکھو، سردی دی وجہ کر تے اے درخت ہی گنجا تھیا ودے۔ تھی ڳئے گودی the lecture, اساں تھی ڳئے سے ہݨ فری، ادھا گھنٹہ فری ہیسے۔ ولے اڄ ہک دوست دی برتھ ڈے۔ السلام۔ وعلیکم السلام۔ کیسی ہو؟ ٹھیک ہوں۔ السلام علیکم۔ تے کجھ آرڈر شارڈر کرویندے سے، ول تہاکوں ݙکھیندے سے اڳوں دا کیا پروگرام ہے۔ اڄ ہک بگ سرپرائز وی ہے نا، تہاکوں سرپرائز وی ݙیوݨے نا۔ تے تہاکوں نال حال احوال وی ونڈݨے، ویڈیو کوں سکپ بالکل نہیں کرݨا۔ تھئی آ پئی، پہلے ڄلدے سے پاپا دے پریاں دو۔ ایویں ٹردیاں پھردیاں اساں آ ڳئے سے ایں جا تے، اے یونیورسٹی دا پچھلا حصہ ہے۔ تے اڄ اے میں اے سی پہلی دفعہ ݙٹھا میں اتھاں کے۔ پتہ نہیں ساری کلاس اتھاں کائنی، ٻیا ہن کتھاں، اے میکوں کائنی پتہ۔ اے ٻاہروں بلڈنگ بݨدی پئی ہے کئی۔ حال احوال جیڑھا چس دا نا، او تہاکوں ݙیندی۔ اے ݙیکھو ویورز، نظر آندی پئی ہے ٹرالی۔ اے مستری دے کم، اے اتھوں کے اتھوں کے مستری ٹرالی سٹیس تلے آندی پئی ہے وے۔ درختیں وچ لک ڳئی ہے۔ لیکن اے مستری دے جگاڑ ہن وے، پاکستانی مستری۔ کتنا اچی ہے، اے ݙیکھو۔ لیکچر تھی ڳئے ساݙے ختم۔ ہݨ کریسوں مین کم۔ اوئے، اے کیا تھیندا پئے؟ اے کیا تھیندا پئے؟ اے ساݙی یونیورسٹی وچ پتہ نہیں کوئی نواں کٹا کھلا کھڑے۔ سانوں کی؟ ہݨ میکوں سمجھ آئی، اے ہے I T department والیں the function ہے، صوفی نائٹ۔ شاید اوندی، اے ݙیکھو، اے پاپا دیاں پریاں اتھاں کے ٻیٹھن ڈرمیاں۔ اے تروڑ سٹیے نے۔ سردی ہے زیادہ، ٻاہروں تاں بندہ ٻہہ نہ سڳدا پیا، ٹر نہ سڳدا پیا۔ تے اساں آکھیا ونڄ تے اندر کجھ کھا پیوں۔ اے اماں سئیں نے کل چاول بھیڄے ہن، کلہوکے اساں سوغات سمجھ تے کھاندے ودے سے۔ کئی جرسیاں شرسیاں پہوں ہک تاں پئی کھڑیاں۔ سٹرولر نواں میرا ݙیکھو، تساں آکھسو ولا ولا اے سٹرولر، میں نواں جو ہے ݙکھاواں نا، اݙوں او جیکٹ پئی ہے۔ میں آکھیا چار چار جرسیاں پا تے ڄلدے سے، شال پئی ہے۔ تے جرسیاں ٹوپیاں پا تے ول واپس ویندے سے، کیونکہ تہاکوں پتہ ہے آرڈر کیتی کھڑے سے، آرڈر ہی ریسیو کرݨے نا۔ جندو دی واری ہے اڄ، جندو آکھیا برتن میں دھوتی ویندی ہاں۔ ایݙے اڳوں ایسے پاݨی کائنا ہئی، اتھاں تاں اونویں ازلوں پاݨی ہوندا کائنی، جݙݨ ہی پاݨی تاں ہئی کائنا۔ جندو آکھے جیویں کیویں برتن تاں میں دھویساں، میں ولا ول آئی ہاں۔ میں آکھیا میں اپݨی تھوڑی جہی سیٹنگ ویٹنگ، سرخی پاؤڈر، ایویں لوشن شوشن لا گھناں، ولا ویندے سے ٻاہروں۔ جے توݨی 1:30 وڄے آوݨے ساݙا آرڈر آویسی۔ رانی وی تیار۔ او کھولو، کھولو، جلدی کر۔ یس، سوہݨی لڳدی کھڑی۔ نہ، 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 نہ۔ اے ویور، آ ڳئے ساݙا آرڈر۔ سوری، تہاکوں ݙکھایا کینمی کیویں آرڈر کیتے سے تے کیویں ریسیو کیتے سے۔ بس جلدی جلدی اچ اے وے پیزا، دوست دی برتھ ڈے، میں آکھیا سیلیبریٹ کر گھنوں۔ باقی اڄ انہیں ساکوں دھک چنڳا لائے۔ اے ݙیکھو، اے پھل نظردے پئن تہاکوں، 500 دے اٹھ پھل، اٹھ ڳݨے ونڄے، اٹھ پھل دا بوکے بݨا ݙتے۔ سردی اچ رل پھل تے نک واہندے ودے ہن۔ سردی ہئی ڈھیر، ول آئے سے روم اچ، تھوڑی دیر ریسٹ کیتی سے۔ ریسٹ کرݨ دے بعد چاہ بݨائی بیٹھے سے۔ چاہ پیوݨی ہووے تاں آپ پی گھنو، نہ تے تتی ڈھیر ہے، ذری صبر کرو، جے توݨی میں پی گھناں، بچسی تاں تساں پیو، نہ تاں میں پی گھندی ہاں۔ چاہ پیوݨ دے بعد سم ڳیا سے، سم پک تھی ڳیا سے۔ ہݨ تقریباً 8، 9، بلکہ پورے 9 the time تھیندا پئے۔ ول لڳی پئی سردی، اساں آکھیے تھوڑے بہت انڈے شنڈے کھا گھنوں۔ انڈے، ککڑی دی مٹھیں لڳیا پئے، انہیں کوں دھو تے سٹاڑی۔ دھوائے صحیح کوں، ملا چل تے کھاوݨے نوں میں، ویسے اتوں وی دھو گھنسوں۔ ایݙوں زینب بی بی پڑھدی ٻیٹھی ہے، پڑھائیاں تھیندیاں پئن۔ انڈے شنڈے کھا تے چاہ پی تے ول ہݨ انہیں کوں گول گپے یاد آ ڳئے۔ ویندے پئے سے ہݨ گول گپے چاوݨ، بلکہ فون چارج تے لئی ونڄاں، لاوݨ تے گول گپے کھاندے سے۔ اے ہے ساݙا میس ہاسٹل دا، جندو کیتے، جندو دی فیورٹ سبزی ہے، او کیا ہے؟ گوگلو ہن، تو ہن؟ گوگلو ہن، گوگلو تے مٹر۔ گونگلو، گونگلو، گوگلو، گوگلو تے روٹی جندو کیتے گھدی ویندے سے۔ تے گول گپے وی چا گھدے سے، ݙکھاݨی۔ اے ہن ساݙے گول گپے، گول گپے وی گھن گھدے سے، ڄل تے روم وچ۔ ساݙے ہاسٹل دا کچن ہے، مطلب جتھاں کہ چھوہریں آپ چاہ شاہ بݨا تے پیون، دیگڑیاں چڑھیاں کھڑیاں۔ ایندے وچ چاہ کیا ہے؟ خالی پاݨی ہے، اس میں پتہ نہیں کیا ہے۔ لڑکیاں جب اس یہاں پہ بیگن بنے ہیں، کیا بنا ہوا ہے؟ شلجم۔ بیچاریاں نوڈلز کھاتی ہیں۔ رات دے ایں ٹائم اتھاں کہ گول گپے کھویندے پئن۔ اُݙے پکے پئن گوگلو؟ گونگلو۔ گوگلو۔ گوگلو پکے پئن، اساں ول گول گپے کھاندے پئے سے۔ گول گپے کھاوݨ دے بعد اے اساں انڈے کھاندے پئے۔ جندو انڈا ݙکھا اپݨا۔ اے انڈا جندو دا، اے میݙا، اے زینب دا۔ او سرپرائز، بلکہ سرپرائز جیڑھا ہئی او اتھائیں دا اتھائیں رہ ڳیا۔ او انشاءاللہ ول تہاکوں نیکسٹ ویڈیو وچ، کیونکہ اڄ دا ولاگ تے اتھائیں کر وائنڈ اپ کرنے نا، ول کل والے ولاگ وچ ݙسیساں تہاکوں۔ تے تھوڑی جی دیر ٹک ٹاک چلائی ہمی، ٹک ٹاک چلائی ہمی، پئی چاہ شاہ پیتے سے، تہاکوں ݙکھائی ہمی، او ݙیکھ گھدے وے پہلے تساں۔ تے ہݨ ٹائم تھیندا پئے، ہک منٹ تہاکوں ݙکھاواں کیا ٹائم تھیندا پئے۔ 11 وڄ تے 52 منٹ۔ ہݨ میں سمدی پئی ہاں۔ امید کریندی ہاں تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا کائنا ہوسی یا لڳا ہوسی۔ اگر ولاگ اچھا لڳے ہووے تے چینل کوں لائک، سبسکرائب، شیئر، بیل آئیکن دے بٹن کوں دبا چھوڑائے۔ نہ تے تہاݙی مرضی، جیویں تہاݙا دل آکھے۔ فی الحال کیتے میں وی سمدی پئی ہاں، تسی سمو۔ گڈ نائٹ، اللہ حافظ، بائے بائے، ٹاٹا۔